إبيا بزيقدس كم زلات تخم ببلكاي داغماي علوق قبل علي إرترا إلى تجمر منستر قدات وصا دكتور جيدون تمتيوس منغستي إرترا زخصص كلاي وقعو دبدابينا وانا صحفو دب حبرات هاجرات أنتوني غوتيريس كم زلاخه تفليطلو توستونا يز دبدابي منغستي إرترا مس اب سمين تግራይ عريدو زركب سلف ويان حبيرو أنصار منغست فيدرال كوينات كل عدالولو زبل كس زحزي ابت ملختي ابزنز حلفا وارح بصمدو زبل منقسقاس مس ويان خغبر صنح ركب مزغوب مخانو بمتقاس كينيوزي ابسمرا زلو منغستي نسراويت فانون ويانن يمولن يعتقن مهلاو وسيخ خسيسلو امو داتا نايت دبدابه منغستي إرترا إثيوبيا ودباتي نخت من زعت هندد الله يلو زقربو زلو كسي قبول كم زي كونه بمتقاس ابا حباراو معبالن مخبار له علاونتن مسرت زغبره زرب مس منغستي إرترا خزاته دلو كم زلو تقيسو ازي إرترا مس إثيوبيا ختزاته دلو تخم زلا غيركا خلبس تفتنه مالتي منغست إثيوبيا زغبرو زلو شبدبد غون مس مززام وعلى حفشاو بايتو دب حبرات هاجرات مخانو طموحنا يزدبدابه كتردو يصقمن كم زفلت لعلواي لوخ منغست إرترا باخيبا حفشاو بايتو دب حبرات هاجرات مستف ادمع دبلوماسيا وركبات مكيادو يزنقعن ጭንቀት ዝደረخ ደብዳቤታት ስርዓት ብልጽግና ካብ ዝንባብ ዝብገስዩ ዝበዝሓ ሃገራት ናይ ኢትዮጵያ ዘይ ሕጋውን ዘይ ቅቡልን ጠለባት ሙናን አፍ ደገ ባሕሪ ነዞባ ዝናብ ዝኸፍአት ጸጥታው ሽግራት ከምርሖ ስለ ዝኽእል ብምባል ኣብ ዝኹንናሉ ዘለዋ አጋጣሚ ብገለነ ዝኹነታት ማኣዝኑን ምጥፋእን ምቅልባስን ዝዓለመ ደብዳቤታት እዩ ጭጉራፍ ባዕላ ሃሪማ ባዕላ ተእው ከም ዝበሃል ስርዓት ብልጽግና ዝረኸቦ አጋጣሚታት ድግስን ድሮን ዓጢቅና ኣለና ወተሃደራዊ ኃይልና ዓቢዩ ኃይል ባሕሩና መሪቅና ኣለና ናይ 30 ዓመታት ጌጋ خنملو سئينا كالن زبل موداتا زي بلو محاتوتو كسمع مصنحو كام ناي زخونه سب عينن اذنن زخول ايكونن از تهديدن مغبع بعن ابل علي إرترا زي حقاون زي قبولن كوينو بغندو نمريتا وحدنت لوعلاونتن بصونتن إرترا زنصق مغلصيتات حجب مينستر قدات وصا إثيوبيا زتقزلو طرعن مسرت زي بلو كاب حق زرحقن محبرسب عالم نمدنغار زغبر زلوني مرغص منغست إرترا بز قداي نصور كوينو لوعلاونتن مريتا وحدنتن زتحس مغلصيتات كمطحس قيع مسمر سلازغونه ناب زرب زدف زخونه بايتا خمزيلن اب قداي مريتنا نت اف دغ بحرنان كزاتينان ويون كنزراربولو زخل زخونه حقاو مسل كم زي لنصور كوينو إرترا اب كم زامسل قيقو خم زي تعدم بري نسراوي تግራይና محران إرترا تحجزالا زبلنا حسوت زمته كاب حق زرحقن زطفشن مغلص مخان دما ردي بتوسخي اوشت مريت تግራይና محران انصار منغست فيدرال فليقو زلو تقاوموتات كاوشت استبغسنبر ناي سالساي اكل دفيت كم زي بلو نصور كوينو بعلو منغست فيدرال كتفو زي كعلى حوي لومي إرترا تنقيلكا تمليسكا مخصاص بزخونه سنمغوت تقبالنت يبلون تحكم مسرتو بسنك سرعات أبي أحمد زختلو زلو غويز تنقو بوليس مخانو زماتا ايكونن اما لا إثيوبياون صلئن قيمتان الناس ساوركا قصالنت كان محاز زغبر زلو عندرا لومي نملا إثيوبيا بحدغا ودقتا قالعي ويركب قصيلو تصحف نخينات زدالو زلو مني يبل كم زفلت سرعات أبي أحمد ناب سلطان كابز متصات حيزو أبي إثيوبيا خساب حج فتير وزلو صقم موداتا يبلون اما لا إثيوبيا خوينات اساويرو نسلطاني سقاتيوم زبولو ما مقلاين وتهدراو مسارع إثيوبيا فريسو لعلنا اورومو زلو تكال مكلخال مسريتو يركب كابز حليفو كاب هاجرات امارات تركي تشاينا روسيا البز زي بلو صوار بمغورات مخازينوتاتو ام مملاي توافيرو ابز غربا معلتات كاب روسيا سو 35 عينتنا يوق نفرت مشماتو اب إثيوبيا تكالات مفرد درونات مقامون صوصي حبريتالو بتوسخي نغينات انصار إرترا بملئات يدالو مهلاون ابدوب إرتراخا سراويتنا اصوارن يغارت كمزلو كاب زخونه سب استخول يكونن اتحقي اذا خوينو خبقع اغنا المحبرسب عالم نمدنغار إرترا ان خوينات تدالو زلا نحنا بدبلوماسياو مفتحيتات زتكور مراصيتاتنا حسو نبل زلنا خبل يسمع الله سرعات أبي أحمد بهاجرات إمارات توهيبون أزلوا عيو جزا أم تكباري زنكسع زلوا نتبي إثيوبيا زورد أنوت جن أدهبو خبول لي مرتين بعد تغلالي نخينات زدالو زلوا سرعات بلسجن نمبر كلا أيقونن محبر السبع عالم نزي إثيوبيا أبزو باقرنا أفريقيا تكايرو زلا عندنا نقت إخجبرولون كخننوني جبا ملس منغست إرتراجن نتصوي حجون عدو علو إلو يزازن نتصحف የቀይ ባህር ጉዳይ በደንብ ንግግር ያስፈልገዋል
አንናገረውም አናነሳውም ለግጭት ነው እንደዛ አይደለም። ግጭት የሚባል እኛ አንፈልግም፣ ግን እናነሳዋለን። ሁለተኛው አባይ ነው። ሶስተኛው ጠቅላይ አፍሪካ ቀንድ ነው። የውሃ እውነታ የሀገራችን ደግሞ ሁኔታ እንዴት ይታያል? ውሃና ኢትዮጵያ እንዴት ይታያሉ ያላችሁ እንደሆነ ኢትዮጵያ ማለት በውሃ የተከበበች ደሴት ነገር ግን ውሃ የሚጠማት ሀገር ነች። በሙሉ ዙሪያው በኋላ ሳያችኋለሁ ውሃ ብቻ ነው የኛ ሀገር፣ ግን ውሃ ጥማት አለብን። ለምንድን ነው በውሃ ተከበን? እየዘነበ ከእንደኛ የሚዘንብለት ሀገር ስንት አለ? እየዘነበ ከርሰ ምድሩ ውሃ ኢንዲያን ኦሽን ታች ቀይ ባህር ላይ የከበበን ሀገራት በውሃ ተከበን ስናበቃ ለምንድን ነው ውሃ ችግር የሆነብን? የባህር በር ባለቤትነት ሁለንተናዊ እይታ። የባህር በር ያስፈልጋል አያስፈልግም? ለምን ያስፈልጋል? ትርፍ ጥያቄ ነው ወይ አሁናዊ ጥያቄ ነው? እነዚህን ጉዳዮች በደንብ ማየት ያስፈልጋል። ኢትዮጵያ ማለት በትክክለኛው እቺ ናት። ይሄ ቀይ ባህር ይታያችኋል፣ እዚህ ጋር ከርሰው ይታያል። ይሄ ቀይ ባህር ነው። ይሄ ደግሞ አባይ ነው። ኢትዮጵያ ማለት እዚህ ውስጥ ነው ያለችው። ይሄኛው ውሃ ይመለከትሻል፣ ይሄኛው ውሃ አይመለከትሽም ብትላት አይሰራም። ኔቸር እንደዛ አይልም። ከኢትዮጵያ ጋር እዚህ ጋር ኤርትራ አለች። በዚህኛውም ያገባታል፣ በዚህኛውም ያገባታል። እዚህ ጋር ሱዳን አለች። በዚህኛውም ያገባታል፣ በዚህኛውም ያገባታል። እዚህ ጋር ግብጽ አለች። በዚህኛውም ያገባታል፣ በዚህኛውም ያገባታል። ለምሳሌ እኔ የማንም ሀገር ትልቅ ሀገር የሚባል ሰው ቢደውልኝ ወይ ቢያገኘኝ ኢትዮጵያና እኛ አብረን በጋራ መስራት ይገባናል ምናምን ካለ በኋላ የአባይ ጉዳይ ግን ይለኛል። አባይ እኮ እኛ ድንበር ውስጥ በእኛ ገንዘብ የሰው ውሃ ሳነካ ማንም አይሰማኝም። አባይማ እናንተ ብቻ አይደለም፣ ግብጾች፣ ሱዳኖች ህልውናቸው ነው። ሁሉም ሰው የሚናገረው ይሄን በቃ ምንም ታቡ አይደለም። ኢትዮጵያ ውስጥ ግን በጣም የሚያሳዝነኝና የሚያመኝ ነገር የቀይ ባህርን ጉዳይ በፓርላማ አባላት ደረጃ እንኳን ሐሳብ መወያየት እንደ ነውር እናስባለን። ያንተን አባይ ያንተን ህዳሴ ከነገንዘብህ ከነምናምንህ በየትኛውም አጀንዳ ላይ ሰው እንደፈለገው እየተነጋገረ አንተ ግን ቀይ ባህርን የሚያክል ነገር እንደ አይዲያ መነጋገር ለምን ታቡ ይሆንብሃል? አትውሰደው ይቅር፣ ግን ለምን አነጋገርበትም? ይጠቅማል አይጠቅምም? ከመጣም እንደሚያስከትለው ማያስከትለው ለመነጋገር እንዴት እናፍራለን? ቀይ ባህርና አባይ ኢትዮጵያን የሚበይኑ ከኢትዮጵያ የተቆራኙ ለኢትዮጵያ እድገትና ጥፋት መሰረት ናቸው። ጥቅሙ ግን ምን ይሁን? ልክ አሁን ህዳሴ ላይ እንደምንደራደረው መደራደር እንችላለን። ችግር የለውም። ድርድር ማለት አትጠቀምበት ማለት ካልሆነ በስተቀር ችግር የለውም። The rights and claims of Ethiopia based on geographical በጂኦግራፊ historical history ethnic or economic reason including in particular Ethiopia's legitimate need for adequate access to sea የሚል ዩኤን ቻርተር ላይ አለ። በታሪክ በጂኦግራፊ በኢኮኖሚ በዘር ደግሞ በኋላ አፋር ሶማሌ እናያለን። በዚህ ውስጥ ኢትዮጵያ ሌጂቲሜት ጥያቄ አላት የሚል ስምምነት ነበር። ይሄን ስምምነት መፈተሽ ያስፈልጋል። አንዳንዶች የቀይ ባህር ጉዳይ ሳናነሳ በሰላም ተቀምጠናል እኮ አሁን ለምን ዝም አንልም? ቢቀርብንስ? ከኤርትራ ቢያጋጨንስ? ከጅቡቲ ቢያጋጨንስ? የሚል ስጋት ያላቸው ሰዎች አሉ። 50 ሚሊዮን ነበርክ፣ አሁን በ2030 150 ሚሊዮን ልትሆን ነው። አሁን በ2030 150 ሚሊዮን ህዝብ ጂኦግራፊካል ፕሪዝን ሆኖ መኖር አይችልም። አንደኛ ድህነት አለ እንደምታውቁት፣ ብላስት ያደርጋል። ብትፈልግም ባትፈልግም ወደ ሆነ ይፈነዳል። ህዝቡ እንዳይፈነዳ እንዳይበተን መነጋገርና መልክ ማበጀት ያስፈልጋል። ለምን
አንድ ነገር ማቆየት ነው ሰውን ሽባ የሚያደርገው እንጂ ላጠረ ጊዜ መሸከም ችግር አይደለም።